السلام علیکم گلیں چاروک ءُ گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چر ءِ توار ءِ توکا یک نوکیں نوارے آرتا ءُ آئی سرا گپ جنیں۔ بلے نوارا بندات کنیں ساری اگاں شما مئے چینل چر ءِ توار ءِ توکا نوک اتکگیں گڑا مئے چینل ءَ المی ءَ سبسکرائب بکنیں ءُ اے نوار ءِ سرا یک لائکے ہم بجنیں۔ بیا بندات کنیں وتی مرچیگیں نوار ءِ ٹائٹل ءَ۔ مئے مرچیگیں نوار ءِ ٹائٹل ایں استاد اللہ بخش تمپی کہ آئی ءَ وتی ویلیم یعنی کہ البم نمبر 16 شنگ ءُ تالان کتگ ءَ بی ایم سی پروڈکشن ءَ ءُ آئی ءِ نام ءَ چاپ ءُ ناچیں۔ نوں ما گپ جنیں کہ استاد ءِ سوت کجام اتاں، استاد ءِ شاعر کجام بیتگاں۔ استاد ءِ سوت ایں جانی الو آلو خن انت۔ اے گیدی سوتے ءُ دگہ یک سوتے آلو ہلو ہالو وشیں ہلو۔ اے پدا گیدی سوتے ءُ دگہ یک سوتے وادیں وادیں سالونک۔ اے پدا گیدی سوتے، دگہ یک بولے منی سالونک تو بیا تو بیا۔ پدا گیدی سوتے ءُ دگہ یک بولے لے لڈو لڈو لے لڈو لاڈو۔ ایشی شاعر بوتا حسین عابد ءُ دگہ یک سوتے لے لڈو لاڈو لے لڈو لاڈو۔ ایشی شاعر بوتا خمجان موج ءُ دگہ یک سوتے الو آلو جناں نازینک جنکو۔ شاعر بوتا اسحاق خاموش ءُ دگہ یک سوتے لاڈو لڈو لاڈو لڈو کہ متریں سالونکیں۔ اے پدا گیدی سوتے ءُ دگہ یک سوتے لڈونکے لڑے لے لڑے۔ پدا گیدی سوتے۔ ما مرچی گپ جا استاد اللہ بخش تمپی ءُ آئی ءِ سوتانی سرا۔ ءُ آئی کیمرہ مین، اسٹار ویڈیو اور فوٹو ویڈیو ماسٹرنگ جنید کھتری، ریکارڈسٹ بوتا استاد حیدر بلوچ، ساؤنڈ شو ٹائم۔ مرچی ما گپ جا استاد اللہ بخش تمپی ءِ سوتانی سرا ءُ ویلیم نمبر 16 ءِ سرا سرپدی دات کہ آ شنگ ءُ تالان کتگ ءَ بی ایم سی پروڈکشن ءَ ءُ آئی ءِ نام ءَ چاپ ءُ ناچیں۔ گلیں چاروک ءُ گوشداروکاں، شمارا اگہ اے وڑیں البمانی سرا سرپدی لوٹی گڑا مئے چینل ءَ المی ءَ سبسکرائب بکنیں، پرچہ کہ ما وتی چینل توکا اے وڑیں کوہنیں نوارانی سرا شمارا سرپدی دئیں۔ ہر کجا ایں، ہر ہند ءُ دمگا ایں، وش ءُ جوڑ ءُ سلامت باتیں۔